مساء الخير، جيت لكم بفيديو جديد. وفيديو النهارده طبعا مع جاري العزيز. كتير قوي من الناس قالوا لي يا ريت تعملي فيديو تاني مع جارك ميسيو جانو. بما ان امبارح انا اتصلت بميسيو جانو امبارح بالليل، لاني متعوده كل يوم بالليل قبل ما انام لازم اكلمه واطمن على اخباره. فطبعا امبارح بالليل كلمته قلت له كومان سافا ميسيو جانو. المدي جو سوي مالاد. قال لي ان هو عيان، وقال لي ان هو الى ملء الاستوما، يعني قال لي عنده وجع في معدته مش قادر يبلع اي حاجه. طبعا انا قلت له انا هستنى لحد بكره الصبح. امبارح كنت عايزه اوديه عند الدكتور بالليل، قال لي لا انا هبقى من هنا لبكره الصبح احسن. وقلت له لو هتصل بيك بكره الصبح لو لقيت ان صحتك اتدهورت لازم اوديك على المستشفى لازم. طبعا كلمته النهارده الصبح لقيته ان سافا ان بو ميو، لقيته احسن شويه وعديت عليه طبعا عشان اطمن عليه. جبت له معايا شويه شوكولاته انه بيحب الشوكولاته السوداء. وقلت اتكلم معاه شويه ونرغي مع بعض شويه بما ان انتوا عايزين تشوفوه مره تانية. tout le monde sont heureux de vous revoir. C'est gentil, je suis bien content. Je te demande pourquoi, j'ai rien fait d'extraordinaire. انا بقول له كل الناس فرحانين جدا ان هم يشوفوك مره تانية. فبيقول لي انا ما عملتش حاجه كبيره عشان يعني يحبوني بالشكل ده ويحبوني ان هم يشوفوني مره تانية. comment allez-vous? Mais pour l'instant, ça va bien, ça va. Moi, j'étais pas malade, mais c'était une erreur que j'ai faite dans la nourriture. Je me suis nourri un peu trop, sans trop boire, quoi, disons. Alors, c'est un peu bloqué sur l'estomac, c'est tout. بيقول هو ما كانش عيان قوي، بس هو عمل غلطه كبيره جدا ان امبارح اكل كتير زياده عن اللزوم بدون ما يشرب. فدوا عمل له زي ما يكون بلوك في الاستوما او تعب له المعده بتاعته شويه، ما كانش بعد كده قادر يبلع اي حاجه امبارح بالليل، خاصه بالليل لما كلمته قال لي مش قادر ابلع اي حاجه. بون كتير قوي من الناس في التعليقات بتاعتهم يا جماعه قالوا لي ليه ما تدخليش جارك في الاسلام. بصراحة أنا ما كنتش أحب أتكلم أبدا في قناتي لا عن السياسة ولا عن الدين أو عن الديانات، لأني لكم دينكم ولا دين. أنا ما أحبش بصراحة أتدخل في ديانة إنسان. لو إنسان أصلا عنده ديانة ما أقدرش أقول له والله تعالى خش في ديانتي، لأني أنا بصراحة ما أكذبش عليكم، مش عايزة تبقى الحلقة طويلة. كنت بشتغل عند واحده في سن ميسيو جانو، وكانت بصراحه مسيحيه، وانا غلطت غلطه كبيره مره. قلت لها ليه ما تعتنقيش للاسلام وكده. فراحت قالت لي بصي انا احبك قوي انك تشتغلي عندي، بس ما احبش انك تتكلمي معايا في الدين. انت عندك دينك وانا عندي ديني. قالتها لي بمعناها ان لكم دينكم ولا دين. وبصراحه احرجتني، وانا من وقتها ما بحبش اتكلم مع حد في الموضوع ده، لان هي قالت لي من رايها هي الشخصي، قالت لي بصي ربنا بتاعي هو نفسه ربنا بتاعك، فليه عايزين اطلع من ديانتي اخش على ديانتك واحنا ربنا بتاعنا واحد؟ فانا قلت لها طب ايه الاختلاف اللي بيننا وبينكم؟ قالت لي الاختلاف اللي بيننا وبينكم ان احنا بنعتقد ان عيسى ابن الله، لان احنا اتربينا ان مش ممكن يجي ولد او ابن او بنت من غير ما يبقى في اب وام. فاحنا بنعتقد ان ربنا نفخ في روحه في السيده مريم وجاب منها عيسى. فانا شايفه ان ده اعتقادهم، احبش اتدخل في اعتقادات حد. فهي قالت لي احنا عندنا ديننا زي دينكم، ممنوع نسرق، ممنوع نقتل، ممنوع نعمل غلط. وفي ناس قالوا لي احنا مش محتاجين دين علشان نمنع نفسنا عن الغلط، او ان احنا ما نقتلش، او ان احنا ما نسرقش، او مش محتاجين دين عشان يوجهنا، احنا بنعمل ده بدون ما نحتاج ديانه. فالموضوع ده بعدت عنه تماما ان انا اتكلم في موضوع الديانات، لاني كل واحد حر، كل واحد يفكر اللي هو عايزه، وكل واحد الديانات كلهم على راسنا. اليهوديه التوراه نزل من السماء، والانجيل نزل من السماء، والاسلام نزل من السماء. وانا بؤمن قولي الكلمه صح، اؤمن بكل الرسل. اؤمن بسيدنا موسى وسيدنا عيسى وسيدنا ابراهيم. انا اؤمن بكل الرسل، وبعد كده بقى كل واحد هو حر يؤمن باللي هو عايزه. فما احبش ان انا اتدخل بصراحه في الديانات. بس بما اني انا عارفه ومتاكده ان ميسيو جانو ما عندوش ديانه، وانتوا كلكم قلتوا لي يا ريت تكسبي فيه ثواب وتدخليه الدين الاسلامي، فتعالوا مع بعض نشوف رايه هو ايه في الموضوع ده. ميسيو جانو، alors moi je voudrais vous poser des questions. Oui, je vous écoute. La première question,
Alors, que pensez-vous de toutes les religions? Qu'est-ce que je pense des religions? Oui. أول سؤال بسأله له إيه رأيك في كل الديانات؟ يعني إيه رأيك أنت يعني؟ Je pense que chaque pays doit avoir sa religion et c'est tout à fait normal. Tout le monde n'est pas obligé de penser pareil et de vivre pareil. Et en ce qui me concerne, moi, je ne porte pas de jugement sur les religions. Chacun sa religion et c'est tout à fait normal. Voilà. يعني هو بيقول أنا شايف من رأيه هو الشخصي إن كل بلد وكل شخص يعني هو عنده الديانة بتاعته اللي هو يعني حر فيها. أو je voudrais poser une question parce que j'ai oublié qu'est-ce que vous avez dit. Dites, que pensez-vous de toutes les religions? Mais tout doucement. Tout doucement. Oui, tout doucement, mais je pense à des religions, moi, que chacun est libre. كل واحد حر. Oui. Chacun est libre de penser إنه يفكر. suivant son pays, la religion dont il a la coutume de penser. كل واحد يعتقد أو كل واحد بيعتقد في البلد اللي هو عايزه Et c'est tout à fait normal que chacun ait ses idées. كل واحد يعني ده شيء طبيعي جدا إن كل واحد يبقى عنده الأفكار بتاعته. Mais chacun est libre de penser à sa religion. كل واحد يعتقد أو ما يعتقدش، كل واحد حر إن يعتقد اللي هو عايزه. Je n'ai aucune comment je pourrais dire, j'ai aucune prétention de porter un jugement sur n'importe quelle religion. ما يقدرش يحكم على أي ديانة موجودة، يعني هو ما يقدرش يحكم، يعني كل واحد حر يفكر زي ما هو عاوز ويعتقد زي ما هو عاوز، دي من وجهة نظره، وكل بلد حرة تعتقد باللي هي عايزاه وتفكر باللي هي عايزاه ويكون عندها الكوتشيم بتاعها، يعني الاعتقادات والتقاليد بتاعها. ده رأيه بالنسبة للديانات. تاني سؤال هسأله له، هل أنت بتعتقد بوجود ربنا؟ Croyez-vous en Dieu? Non. Non. Je dis comment je le pense et comment je suis. Voilà, je suis comme ça. Attendez, أنا بسأله هل بتعتقد بوجود الله أصلا؟ يعني هل أنت معتقد أصلا بوجود ربنا ولا لا؟ ما ادانيش في وقت إن حتى يفكر، قال لي non. لا. Mais pourquoi vous ne croyez pas en Dieu? ليه أنت مش بتعتقد بوجود الله؟ Pourquoi? Mais je ne pourrais peut-être pas tellement l'expliquer, ça ne s'explique pas, ça, je pense qu'on croit. Moi, je crois à ce que je vois. Attendez, بيقول لي أنا أعتقد الشيء اللي بشوفه، يعني الشيء اللي بشوفه قدامي هو ده اللي أنا بعتقد فيه. يعني بما معنى كلامه طالما هو مش شايف ربنا يبقى ما يعتقدش بوجوده. Alors, vous ne croyez pas ce que vous ne voyez pas. Parce que je crois ce que je vois. Je connais une personne, je sais qu'elle est là, je crois pas, je sais qu'elle est là. Mais le Dieu, on ne le voit pas, je ne le vois pas. يقول أنا ما بشوفتهوش. إزاي يعني؟ Pour moi, c'est du néant. Ça existe, oui, sûrement, ça existe peut-être pour certaines personnes. يقول يمكن يكون موجود، ممكن يكون موجود لبعض الأشخاص، بس بالنسبة لي أنا لا، لأني أنا بعتقد بالشيء اللي بشوفه قدامي. يعني هو شايفني أنا قدامه فبيعتقد بوجودي إن أنا قدامه. لو قدامه كرسي هيشوف الكرسي ده قدامه فمعتقد إن الكرسي ده قدامه. حاجة مش قدامه مش ممكن يعتقد فيها. Mais attendez, moi j'ai une question. Vous avez un cœur, oui. Une foie. Oui. Un estomac. Comme un être humain. Mais vous ne voyez pas aussi. بقول له انت عندك الكبد وعندك القلب وعندك المعده بس ما بتشوفهمش برضه. طب يعني انت تعتقد بوجودهم ليه؟ Pourquoi vous croyez-vous? Il y a de l'estomac, vous avez un estomac, vous avez un foie, vous avez un cœur, vous ne voyez pas. Oui, je ne vois pas, non, mais ils me servent à vivre. Si je vis, c'est grâce à eux. Donc ils sont là, je ne les vois pas, mais bon Dieu, c'est pas lui qui m'aide à vivre. Enfin, je suppose. Ce sont mes organes du corps qui m'aident à vivre. دول حاجات موجودة في جسمي عشان تساعدني إن أنا أعيش. La vie, croire à quelque chose, à une religion ou autre, avoir un esprit libre et croire à ce qu'on a dans le corps qui nous fait vivre, c'est quand même une différence. يقول في اختلاف لما يكون حاجة بعتقد. C'est matériel, le corps c'est matériel. بيقول في اختلاف، يعني لما اكون انا عارف ان الاشياء دي موجوده عندي وهي اللي بتساعدني على الحياه دي ممكن اعتقد فيها حتى لو ما شفتهاش. alors j'ai une autre question. Alors qui fait le soleil? Attendez, parce que moi j'ai alors qui a créé Oui. le soleil,
la lune, les étoiles, la terre, le ciel. Qui il a fait tout ça? أنا بسأله مين اللي عمل الشمس؟ مين اللي عمل القمر؟ مين اللي عمل الأرض؟ مين اللي عمل النجوم؟ Qui? Pour vous. Mais c'est Dieu. Voilà. C'est Dieu. بيقول لي ربنا. طب إزاي أنت بتقول Depuis لي؟ que je suis né, j'ai toujours entendu parler que l'univers a été créé par Dieu. طب attendez. كلامه فيه نوع من النقد يا جماعة. من شوية بيقول لي أنا مش بعتقد بربنا. ماشي اوكي. بقول له طيب، بقول له طب مين اللي عمل؟ بيقول لي مش عشان الحاجات، مش عشان كل ده يبقى هعتقد بوجوده. بيقول لي من شويه شايفين النقد، يعني انا بقول له مين بقول له هل بتعتقد بوجود ربنا؟ بيقول لي لا. اول حاجه قال لي نو. وقتي بساله طب مين اللي عمل الشمس؟ مين اللي عمل القمر؟ مين اللي عمل الارض؟ مين اللي عملنا؟ بيقول لي ديو. الله. طب انت من شويه بتقول لي ما فيش. Tout à l'heure vous me dites vous croyez pas en Dieu. Alors je trouve ici il y a une c'est pas, vous dites pas la même chose. Il y a quelque chose qui est bizarre, ça fait bizarre. بيقول في حاجه بالنسبه له غريبه. Quand on parle de l'univers et de ne plus croire en Dieu quand il s'agit de sa personne propre. Voilà, moi je ne crois pas en Dieu, c'est ma liberté, je suis libre de faire. بيقول أنا حر يعني أنا ما أعتقدش. Je ne vais pas imposer à ceci à cela, à n'importe qui, chacun fait comme il veut, il croit en ce qu'il veut. كل واحد يعتقد باللي هو عايزه، كل واحد يفكر باللي هو عايزه، هو بالنسبة له هو ما بيعتقدش. بس أنا عن نفسي شايفة إن في تناقض في كلامه. لما بقول له بتعتقد بربنا؟ لا. طب مين اللي عمل ده وده؟ ربنا. انا شايفه ان في نقد في الكلام، يا اما هو مش قادر يتفهم. خلاص انا مش هضايقه، هساله بقى. في ناس سالوني ان انا قلت في فيديو من فيديوهاتي ان هو قام بحرق زوجته. هساله السؤال ليه حرق زوجته؟ لان ده مش موجود في اي نوع من انواع الديانات، في محرم في ديانه حتى المسيحيه والاسلام واليهوديه اعتقد ممنوع حرق الموتى. Alors vous avez brûlé votre femme. Oui. انت حرقت مراتك. بقول له بوركوا؟ C'est pas moi qui l'ai volée. قال لي مش انا اللي حرقتها. بون مي alors normalement pour brûler la mort c'est interdit dans les religions. Oui. بقول له ان احنا نحرق حد بعد الموت ده ممنوع. Pourquoi vous avez brûlé votre femme et pourquoi vous avez pensé pour faire la même chose؟ يعني انت ليه انت حرقت مراتك وليه بتفكر تتحرق انت كمان بعد موتك؟ Pourquoi؟ Jusqu'à maintenant on se faisait incinérer dans les caveaux avec un cercueil. Mais étant donné que la famille est très nombreuse, oui. Mes parents qui ont acheté le caveau, mais qui n'est pas assez grand, mais un peu comme il est, ils ont dit pour qu'on puisse arriver à rentrer tous dans le caveau, on ne peut plus mettre un cercueil. Bon, on va se faire incinérer et se mettre dans les urnes, pour mettre les urnes dans le caveau les unes à côté des autres pour que tout le monde puisse s'y rentrer. Voilà la raison pour laquelle. Oui, alors بيقول لي بما ان هم اشتروا مقبره وكانت عائلتهم كبيره جدا جدا، فمعظم يعني هو وصل في سن ان تقريبا كل اهله اتوفوا، كل اهله اخذوا المقبره، ما عادش في مكان عندهم في المقبره عشان يخش حد تاني. فطبعا اضطر في النهايه ان اللي بقى من الاهل مضطر ان كان يحرقوا، لان ما عادش في عندهم مكان في المقبره بتاعتهم اللي اشتروها ان يدفنوا حد جديد. يعني هو بيعتبر مش اخر واحد في العيله، ان هو عنده اولاد وعنده احفاد، فطبعا كل واحد من اولاده عنده حياته، واكيد هم اشتروا مقابر. لكن بالنسبه لاهل ابوه وامه هو بيعتبر اخر واحد، كل اخواته توفوا، ما فضلش هو اخر واحد، وزوجته ماتت قبله، فكانت المقبره اتعبت. يعني ما كانش يقدر يعمل حاجه الا ان هو يحرقها، وبيفكر ان هو كمان يتحرق لان ملوش مكان يدفن فيه. يا جماعه بصوا، لو عندكم اي اسئله تحبوا مثلا تسالوها، انا ودني عماله مش عارفه ليه تطرطق كده. لو عندكم اي اسئله عايزين تسالوها لمسيو جانو واعمل بث مباشر تحبوا تسالوه او تحبوا تقنعوه بشيء، انا عن نفسي مش هقدر اقنعه بشيء، لاني انا مره قبل كده اتكلمت في الموضوع ده، وبرده الكتاب بالقران اللي انا جبته. une fois je vous donnais un livre de Coran en français. Oui. Et vous avez lu؟ Non. اديته قبل كده انا القران باللغه الفرنسيه، وقعد عنده مده شهر.
قعد عنده شهر وما قروش. فبصراحه كان بتاع بنتي ياسمين، ده الناس بيقولوا انت بتذكري ياسمين كتير قوي، يعني ياسمين هي اكتر واحده شقيه في عيالي. كان بنتي ياسمين عاوزاه عشان بتقرا منه كتير، فقالت لي يا ريت قعد عنده شهر يا ريت ترجعي لي الكتاب، وهو ما قروش، بيقول لي انا ما قريتهوش يعني. فلو انتوا عندكم اي اسئله، انا عن نفسي مش هقدر اقنعه بشيء، لاني انا قبل كده سالته السؤال ده، قال لي اللي توجور شيفو بيقول، انا مش فاكره انا اخدته ولا لا، بيقول لي الكتاب لسه عندي هنا بتاع القران، انا يمكن ما اخدته ورجعته له تاني، الله اعلم ما اعرفش. بس انا قبل كده سالته، كلمته عن الديانات او عن ربنا بصفه عامه، ان كان دين مسيحي او يهودي او اسلامي، حاولت اكلمه حتى على الاقل يعتقد بوجود ربنا. فهو قال لي اديني دليل واحد بوجود ربنا وانا اؤمن بيه. انا عن نفسي عجزت ان ما عرفتش اقول له ايه، فقلت له دليل واحد ان ربنا بعتني ليك مثلا عشان ابقى معاك دايما واساعدك واقف جنبك واكون جاره طيبه معاك. بالنسبه له ما كانش دليل كافي، لكن هو قال لي من الاخر كده ان اديني دليل، يعني دليل يعني يؤكد لي وجوده وانا اؤمن بيه. وعلى فكره مسيو جوني كمان اللي هو توفى ورحت دفنته، كلمته برضو في الموضوع، وقال لي يعني قلت له طب مين اللي خلق الشمس والقمر وكده، كان بيقول لي في بقى ذرات اتعملت في الكون ومش عارفه ايه ضرب في ايه، فالشمس طلعت والقمر طلع والارض طلع، وبعدين بيقول لي في زرع شيطاني، فممكن يكون الشمس جت شيطانيه والقمر، كل واحد ورايه. فانا مش هقدر افرض رايي، بس بما ان انتوا طلبتوا مني ان انا اكلمه كتير في الموضوع هو كان يعني كان موضوعي النهارده، وجيت اسال عليه بالمره عشان عيان. بس اخر سؤال هساله له كان السؤال اللي انا عايزه اساله له ايه. Alors, la dernière question, quel est le projet vous n'aviez pas eu l'occasion de faire lorsque vous étiez plus jeune? Plus jeune, mais des projets, il y en a eu, c'est sûr. Mais celui qui me tenait le plus à cœur, étant donné ma profession, et j'étais jeune, bon, mais j'étais comme tout le monde, j'étais un peu ambitieux, c'est de devenir patron. Voilà. سألته ايه الشيء اللي كنت نفسك تعمله وانت شاب وما قدرتش تعمله؟ قال لي ان انا كان نفسي قوي اكون في يوم من الايام ان انا باترون او شيف او مدير، كان نفسي ابقى مدير حاجه او يعني يكون مدير او شيف، لكن ما قدرش يبقى مدير على حد. vous ne pouvez pas le faire. Et j'ai pas pu le faire, non, j'ai pas pu le faire. Oui. Parce que je n'ai pas eu les moyens de pouvoir le faire. ما كانش عنده J'étais يعني، dans une famille de patrons. مع انه كان اهله كلهم مديرين، بس هو يعني معظم اهله كان مديرين وكده، بس هو ما كانش عنده Ça coûtait très cher, hein, la profession, pour acheter du matériel. كان لازم يكون يعني يشتري ماتريال غاليه وغاليه عليه قوي عشان يبقى مدير في يوم من الايام. فما قدرش يحقق الحلم بتاعه، الريف بتاعه ان هو يبقى مدير. الوغ مش عارفه انا ممكن اساله ايه تاني، عشان يعني انا عايزه اختم الحلقه. وفي ناس هو بيقول ان هو اشتغل كتير قوي في حياته. بصوا يا جماعه، احنا الساعه عندنا دلوقتي كالوريتيل. Je sais pas, j'ai pas l'air. Là-bas c'est bon. Non, là-bas derrière là. بسأله الساعة كام؟ يمكن الساعة 5:05. أنا دلوقتي عنده في البيت، هنزل الفيديو مباشرة بعد ما خلاص، إني مش هعمل مونتاج، أنا حبيت يكون الفيديو طبيعي، انزله مباشرة بعد ما اقفل معاكم اروح منزله الفيديو على طول. الراجل ده طيب يا جماعة، وممكن بالسهل جدا إن أنا أقنعه فعلا بدخول الإسلام، وراجل يعني أعتقد إن أنا ممكن أثر فيه. بس ممكن تساعدوني، او مش لازم الاسلام، بس ممكن تساعدوني لو تقدروا تدوني افكار اقولها له علشان يؤمن على الاقل بوجود ربنا. انا لوحدي يمكن اكون اعجز ان اعملها، لان اتكلمت معاه كتير في الموضوع. بس هل انتوا عندكم افكار او تدوا ادله او تساعدوني حتى بالكلام في التعليقات اللي ممكن اقوله له عشان قبل ما يروح من الدنيا على الاقل يعتقد ان في ربنا؟ Croyez-vous en Dieu? Non. Non. Je n'ai pas changé d'idée. Un peu tard de changer d'idée maintenant. بيقول دلوقتي متاخر قوي ان انا اغير اللي انا كنت اغير افكار، يعني دلوقتي الوقت متاخر. بيقول شايف ان الوقت متاخر ان يغير افكاره. وصدقوني انا حزينه جدا ان هو لو فرق الحياه وهو لا يؤمن او ملحد، انا هبقى بالنسبه لي صم في خمال، هيبقى صعب بالنسبه لي. بعد كده بالنسبه للناس اللي قالوا لي في تعليقاتهم حرام تنظفي المقابر وكده، او الستات حرام تروح المقابر، او ناس قالوا لي يعني اكيد الراجل اللي مات ساب لك فلوس. يا جماعه ما سابليش حاجه عشان انضفه، هو حتى لو كان ساب لي، هو شايفني دلوقتي انا بروح ولا لا؟ هو شايفني؟
اكيد لا، بس انا بعمل حاجه هو طلبها مني وانا عايزه اوفي وبعده. Alors merci beaucoup monsieur Janou. Il n'y a pas de quoi, avec mon service. Oui, et Si ça te représente une entreprise, c'est avec plaisir, avec grand je plaisir. peux t'embrasser. Oui. Je t'aime bien monsieur Janou. Moi aussi, je Je t'aime t'aime bien. Moi j'aime bien monsieur Janou, je l'aime beaucoup. قلت له ممكن ابوسك؟ قال لي طبعا قوي. Allez, on dit au revoir. Au revoir, à plus tard. À plus tard. Une prochaine fois, avec plaisir. بيقول بكل Ça me سرور. plaît- ça m'a fait beaucoup. Ça me plaît بيقول ان beaucoup. هو فرحان قوي ان يشوفكم مره تانية وسافي يعني بكل سرور. Bonne compagnie avec Anna. بيشكر فيا هنا كومباني. اقول لكم مع السلامه كلكم وابيانتو. au revoir. Au revoir.